سلام کلیں راج۔ ہنچو کہ شما سرپد ئے، درہیں بلوچ سرزمین ءِ سرا ہنوں بلوچ یکجہتی کمیٹی ءِ ریلی و مظاہرہ بوگا انت و درہیں جاگہاں اللہ ءِ کرم ءَ کہ کامیاب بوتگاں۔ نوں بیا کہ گوادر تئی امتحان ایں، دنیا ءِ چم ہوں ترا سکاں، اے کماشانی و گونڈوانی چم ہوں ترا سکاں، مئے مات و گہارانی چم ہوں ترا سکاں۔ اے درگت ءَ ڈسٹرکٹ گوادر ءَ، گوادر، پسنی، اورماڑہ، باندا کہ استیں 16 جنوری ءَ 2024 ءَ بلوچ یکجہتی کمیٹی ءَ سے ریلیانی اعلان کتہ۔ یک ریلی گوادر سٹی جاوید کمپلیکس بیگاہ ءِ 4 بجا ایں، پسنی ءِ ریلی پریس کلب تا ماشاءاللہ چوک آ ہم 4 بجا ایں، و اورماڑہ ءِ ریلی فٹبال چوک سہب ءِ 9:30 بجا ایں۔ شمئے مات گہارانی چم، اے کماشانی چم شمارا سکاں۔ و شمئے ہمراہداری ہمش ایں کہ شما اے ریلیاں کامیاب بکن ئے، گیشاں چہ گیش مئے مات گہار بہر بزور ئے۔ مستریں کامیابی ہمش ایں، ما سمجھیں کہ شما ریلیاں کہ وقتے شریک بوتے، شما وتی مات گہاران و کماشان گونڈواں کمک کت۔ ما شما صرف یکیں چیزا لوٹیں، ریلیاں گیشاں چہ گیش بہر بزور ئے، وتی مات گہاراں کامیاب کن ئے، سربلند بات ئے۔ شمئے منوار۔